گوشی وشیں دیارے مئے وطن، سرسبز و شاداب مدام، پلیں بہاران موسمی، نامئی گراں ہر صحب و شام۔ تپتان دل چو دوت کنت، گوش دار بندا، تپتان دل چو دوت کنت، بوتگ چہ بولانا جتا۔ تپتان دل پرچے بو کنت، پرچے دوت کنت، بوتگ چہ بولانا جدا۔ روچے یقینا آس جنت اے مرز و بندانی لدا۔ بس کن او میران دم بدے اے دل زہیریں نالگاں۔ باندا چہ بولانا، باندا چہ بولانا سمین وت لال درنزی شنزگاں۔ واللہ کہ مردم دل دوت کا، مردم گریوگ گیت۔ 25 سال پیسرا اے من گوشتا، مروچی 25 سال پیسرا من گوشتا، تپتان دل چو دوت کنت، بوتگ چہ بولانا جتا۔ روچے یقینا آس جنت اے مرز و بندانی لدا۔ بس کن او میران دم بدے اے دل زہیریں نالگاں۔ باندا چہ بولانا سمین وت لال درنزی شنزگاں۔ اڑے! باندا چہ بولانا سمین وت لال درنزی شنزگاں۔ لال شنزگاں یا نہ؟ پورا، پورا ہی بوان استاد عزیز، پورا۔ ہما دیمتر شنزت دوشی تنی ساعت۔ بچار شاعرا 25 سال پیسرا۔ ہاں، تئی ہبر تپتان دل چو دوت کن، تپتان دل چو دوت کن، پرچی دوت کن تپتان دل؟ بوتگ چہ بولانا جتا، وریا لوٹن۔ روچے یقینا آس جن اے مرز و بندانی لدا۔ تائتل کن۔ او بالاچ، تائتل کن ہمے گپا، ہمے بندا۔ او تائتل کن۔ تل بکنیت لوگے۔ نو، پدی تکرار۔ باندا چہ بولانا سمین وت لال، مرچی چہ بولانا سمین وت لال درنزی شنزگا۔ مرچی کی بکنے بانداتا۔ مرچی چہ بولانا سمین وت لال درنزی شنزگا۔ مرچی چہ بولانا سمین وت لال درنزی شنزگا۔ بلے۔ بالان جان، مروچی ہمشیا تیتر بکن۔ ہمشی ہے، ہمشی اشتا۔ مرچی چہ بولانا سمین، چہ بولانا، چہ بولانا۔ او بدل بی، من دگہ چیزے لکھے تو دگہ چیزے وہ لکھگ بی۔ دگہ چیزے کئیت برے برے ہنچو نبشتان بدل بہ ہم۔ مرچی چہ بولانا سمین وت لال درنزی شنزگاں۔ وت لال درنزی۔ درندی نا؟ درنزی، درنزی۔ چہ بولان کن تو طولان کرتا، طے کرتا۔ مرچی چہ بولانا، اتیا بے بکن۔ ہاں۔ مرچی چہ بولانا سمین وت لال درندی شنزگاں۔ اڑے۔ 25 سال پیسرا۔ کمالے، واللہ کمالے۔ نہ، ما آنچو من سک گل آں مرچی چہ وتی شاعری ءَ۔ مرچی من چہ وتی شاعری ءَ گل و بال آں۔ باز وش۔ سلام۔ تپتان دل چو دوت کن، بوتگ چہ بولانا جدا۔ زین الدینی۔ دروت و درابات سنگتاں۔ دروت درابات واجہ، دروت درابات واجہ۔ مرچی چہ بولانا سمین، بولانا، بولانا۔ جی ہو، یعنی چو بولانی مک بی، بولانی، یعنی مرچی چہ بولانا سمین وت لال درنزی شنزگان۔ اصلاً یہ شعر من 25 سال پیسرا گوشتا۔ مرچی سمر کتگی۔ پہ ما آشنا ایں، من یلہ تو وانتا، ما ہاں، ہاں، ہاں۔ آشنا۔ من وانتا، یہ وشیں دیارے مئے وطن توکیں۔ جی۔ واجہ دم بدے میران دمانے دل زہیریں نالگاں۔ دم بدے میران دمانے دل زہیریں نالگاں۔ باندا چہ بولانا سمین وت لال درنزی شنزگاں۔ جی۔ واجہ بالاچ، ما ناما بولان آ نہ کنیں، گڑا ہما بلوچی نہ بیت، دگہ چے بیت؟ چارم واجہ پارے چے گوشی؟ بولان ان، بولان پدا ہما چے گوشنت؟ چاراں واجہ پارئی۔ نہ، شر ایں، اے دابا وشتر وانگ بی اگہ۔ نہ، ہما کشیدہ آ، الف، بولان، آ۔ بولان یه نامی چہ بولان، منی کیبورڈ اوپن نہ، یکی بلکیتی۔ درنزی شنزگان۔ آدگری درست انت۔ نہ، ہمے شر ایں، اصلاً ہمے شر ایں۔ واجہ دادیار، چاریں، چا تو اجبا عزیزا آئی نہ، من الف چے نہ کنه، چا یه نامے نہ، بولان نہ۔ چاراں واجہ پارئی چے گوشی، گڑا من اتفاق کن۔ اگہ واجہ پارئی چے کو بلوچی کت، گڑا من ہچ چی اشکالی نی۔ ہنو ما شما را دو رسم الخط ہستیں، ایراز مگرت، ہنو ما شما را دو رسم الخط ہستیں۔ ہر کجایی بود شریں۔ الف دانشگاہ یونیورسٹی ءَ زرتہ، آ ہمزہ آنگورا زرتہ۔ ہر دوینا شرن۔ ایراز مگرے ہمدگرا۔ بالاچ تو ٹیلگ چہ پچ آکی۔ تو چے گو واجہ؟ بالاچ اونگو منگو سوٹیلگ مائک۔ نہ، مشکل نہ، مشکل نہ، بلے اگہ چے کہ ایر بیت۔ اے دگہ سنگتاں وشات کنیں تو ما ہمشی تازہ چہ کارا تعطیل بیتگن، تا وت جم جور کنن۔ واجہ اسلم صحیح بوتگ کہ مردمان دعوت کنیں، 15 دقیقہ رند 10 نفر دگہ کہ بلی واجہ دادیار شعر پدا وانی۔ انشاءاللہ صحیح بوتہ۔ اے شادی ہما تر دیاں کہ پاکستان ءِ دولت گوشتت کہ بولان ءَ من بمب جناں برزا، حاجی حمید گمشازدہی زیدیم در انستا و تویتر وت و فیسبوک و پہکیں اعلام کو، اگر تو بولان ءَ یک بمب بجنئے، من تمامی تئی مرزی پایگاہان ءَ سر ایران ءِ مرز من جمع کناں، پہکیں من تصرف کناں پاکستان ءَ۔ تو ہمے اگہ لنک چیزے ہست انت تو پہ منی دیم دے واجہ۔ دیمی دیاں۔ آجوئی پیجوں پر تو دیم دات چٹ۔ ہمشی تہا بولان ءِ تمام قصہ آں ایر ات ہمے پیج۔ اے دیم the, من پہ سنگتان لندن ءُ ادا آلمان من دیم the, شریں چیز۔ تو لنک ہمے جالا بلک، ما برزی جناں بل ہر کسی ونی۔ دروت و درہبات۔ من بلند نہ آں۔ منی بلند نہ آں جتن چہ دوشی امیر ہم، امیر بیجی ما تہ چے دیم the پری۔ پہ واتساپ من بلداں اشتراک گذاری کناں، دگہ پہ من نزاناں۔ واتساپ و ہما انستا وت۔ سلام دروت واجہ بلوچ۔ درہبات، میتگ دراہ ڈاڈ سلامت باتیت۔ اے واجہ جوانیں وش ہبری دات کہ بولان ءَ دراہیں مجید برکٹ گوں بازیں دور بریان وتی ہمراہان ءَ بولان ءَ پہ دستش گپتہ و جیل ءَ پروشتگ و دراہیں جیلیانش جیل ءَ در کتہ۔ نی بولان ءِ دراہیں امنیت دست بلوچ وت انت۔ بس ہمے ترس ہست انت کہ آ چہ ٹوپ و تانک و ہوائی جہاز ءَ بیت دیما اگاں کشان ءَ بجنت، ہاں، نوں تہ بولان ءَ آیان ہچ دسترسی دولت ءَ نیست انت۔ اے مئے شمئے وش ہبری انت و تنے وہدی حال رسا ہما چار شہید چہ بلوچ ءِ پوج اودا شہید بیتہ۔ گوں آیان ءِ درو ادارہاں دراہیں بلوچ ءِ دست ءَ کپتگ انت۔ دراہ سلامت بات۔ مرچیکیں اخبار ہمشیں کہ شنگ بوتہ، نوں دیما باریں چاریں پدا نوکیں حال احوال چی بیت۔ واجہ چنت کس چہ جیلا، چنت کس چہ جیلا آزاد بیتہ۔ نہ کہ آ چارپادیں سرکار مردم گوں اے پاکستان پنجابیاں ہمکاری بکنن، پہ اے اگہ حملہ بکنن بولان بلوچانی سرا دوئیں سرکار ہمکاری کنن۔ نہ، حاج حمید اعلام کو گوشتی من تمام مرزی چیان گراں، پایگاہان اگہ شما بولان ہوائی بمب بجنی۔ ہست۔ چنت کس بوتگن جیلی، زندان ءَ در بوتگن؟ 700 سیاسی، 700 تہنکا سیاسی بوتگن تو چکریں بیگواہ و انچین سجین دگہ دستش گپتہ، نقشہ ہست۔ ہما پیج مہندس اسلم، اگہ شمارا واتساپ ءَ، پہ واتساپ راہ دے، ہما لنک ءَ یا پہ انسٹاگرام واجہ عزیز کہ بگندیتش۔ نہ، حالا ہمے برزا اگہ بدئیگی یا ہمے جالا بلکے من زیراں وتی برزا ایر کناں۔ من تئی واتساپ گون نہ انت، دگہ من پر تو وتم دیم داں۔ من انداز اصلی می ایر کناں یک پہمی۔ اود ذخیرہ توکا ایر انت، گڑا چہ اود چست کناں۔ منی انو ذخیرہ ایر کناں۔ واتساپ پہ منی روان کن واجہ اسلم۔ منی انو دیم دیم پہ ترا و ذخیرہ ایر۔ ہاں، ہاں، ہاں۔ چونکہ تمامی چیزاں، تمامی حالات تہ ہمے پیج معلوم ہے۔ بولان ءِ اے پیج وت آجوئی ءِ پیج ءَ۔ اوکے۔ اوکے۔ شر، من وشیں دیار ءَ واناں پہ شما تا اخبار سرجم تر بہ۔ اے شعر 25 سال پیسر ءَ گوشگ بوتگ۔ اے پیشگویی گونی بوتگ کہ بولان و تپتان یک بہ ہمدگر ءَ زہیران انت۔ گوشی، گومن گلندامیں پری پہ کاجہ ءِ سیلا بیا۔ گومن گلندامیں پری پہ کاجہ ءِ سیلا بیا، پلیں مریدا من تئی گوں ہانل ءِ میلا بیا۔ سرباز کورا جہل بیں، روکن دو دیما میتگی، سندن چہ بستانا دو امب، وشن درچکی تیجگی۔ وشیں دیارے مئے وطن، سرسبز و شادابیں مدام، پلیں بہار ءِ موسمی، نامی گراں ہر صبح و شام۔ بیا گر منی دستا تچیں، چہبار زیدا ہار ملیں، تیسئے تیابا ملپدیں، بوسی منا گل دئے جلیں۔ گرمی کہ رنجینی ترا، چست کن کپوتی گرومبگاں، باگیں سراوانا برو، کپ کن اناری گروہگاں۔ وشیں دیارے مئے وطن، سرسبز و شادابیں مدام، پلیں بہار ءِ موسمی، نامی گراں ہر صبح و شام۔ پہرانی وشیں قصہاں بیار چہ گہ و گنداوگا۔ پہرانی وشیں قصہاں بیار چہ گہ و گنداوگا، زردا منی وش کن دمی گوں چاپ و ناچ و کندگا۔ پنوچ و بنت و باہو و لاشار و آہوران تل، ننگانی اسپر بوتگاں، مرزانی شہراہیں گدر۔ وشیں دیارے مئے وطن، سرسبز و شادابیں مدام، پلیں بہار ءِ موسمی، نامی گراں من صبح و شام۔ دلگان و بزمان ءِ چمن، بگانی وشزیدیں دمن، من جازمور ءِ جلگہاں، برکت مزاری گندماں۔ بشکرد و جیروپت ءِ دمگ، من عشق کوٹا میزرین، کارن نوابیں عاشقاں، گوں چنگیاں وشزیمرین۔ اشارہ ایں پہ بشکرد شعرا، جی چمی سر کن کوکری شنزان۔ بشکرد و جیروپت ءِ دمگ، من عشق کوٹا میزرین، کارن نوابیں عاشقاں، گوں چنگیاں وشزیمرین۔ بیا او پری، پاد آتکگاں من پہروا ہر مرد و جن۔ بیا او پری، پاد آتکگاں من پہروا ہر مرد و جن۔ آزاتی ءِ سوتا بوان، گوں ڈہل و سرنا ہنچو من۔ بنپور پنچ گنجیں دراں، برزیں کلات ءِ سربرا، بشکن کہ وانی ہر کپوت، اے سوت دریں ہر گورا۔ وشیں دیارے مئے وطن، سرسبز و شادابیں مدام، پلیں بہار ءِ موسمی، نامی گراں ہر صبح و شام۔ بنپور پنچ گنجیں دراں، برزیں کلات ءِ سربرا، بشکن کہ وانی ہر کپوت، اے سوت دریں ہر گورا۔ وشیں دیارے مئے وطن، سرسبز و شادابیں مدام، پلیں بہار ءِ موسمی، نامی گراں ہر صبح و شام۔ ایر دئے چو بلیں شاتراں، سرحد و واشا امبرین۔ ایر دئے چو بلیں شاتراں، سرحد و واشا امبرین، پہ تئی ودارا نشتگاں، یل گوں املاں دلبرین۔ دوشی کمیت ءِ گریشگاں، تورینتگاں من سیستان۔ دوشی کمیت ءِ گریشگاں، تورینتگاں من سیستان، مستیں دلے اومان کتگ، پر نیمروزا دوستاں۔ مستیں دلے اومان کتگ، پر نیمروزا دوستاں۔ کلچات و دزک نیلگ و شمشان و ہم جالک ءِ کلات۔ کلچات سردار جیئند خان یار محمد زئی سنگریں، دزک سردار میر برام خان، نیلگ دادشاہ، شمشان سردار حسین خان و جال کہ زرگام۔ کلچات و دزک، نیلگ و شمشان و ہم جال کہ کلات، انگت گوشاں جوریں بداں گوں جاک و کوکار و سلات۔ میریں بلوچاں پہ وطن سر داتگ و زر جان و تن۔ کلچات و دزک، نیلگ و شمشان و ہم جال کہ کلات، انگت گوشاں جوریں بداں گوں جاک و کوکار و سلات۔ میریں بلوچاں پہ وطن سر داتگ و زر جان و تن۔ پر اے دیار ءِ ہاترا کرتگ گورا سہریں کپن۔ وشیں دیارے مئے وطن، سرسبز و شادابیں مدام۔ پلیں بہاراں موسمی، نامے گراں ہر صبح و شام۔ تربت گوں دینی گنبد و زگریانی زیارت۔ تربت گوں دینی گنبد و پنجگور و مند و سیبیا، گوانکے جنن جانی ترا، بیلاں وتی زیر و بیا۔ مروچی درو باید گوانک بجنن۔ تربت گوں دینی گنبد و پنجگور و مند و سیبیا، گوانکے جنن جانی ترا، بیلاں وتی زیر و بیا۔ رند تئی ودارا نشتگن من ڈاڈر ءِ گنجیں دراں۔ رند تئی ودارا نشتگن من ڈاڈر ءِ گنجیں دراں، شرطاں پہ آجوئی جنن نوں گوں وتی حیثی سراں۔ رند تئی ودارا نشتگنت من ڈاڈر ءِ گنجیں دراں، شرطاں پہ آجوئی جنن نوں گوں وتی حیثی سراں۔ وشیں دیارے مئے وطن، سرسبز و شادابیں مدام۔ پلیں بہاراں موسمی، نامے گراں ہر صبح و شام۔ تپتان ءِ دل چو دوت کن، پرچے دوت کن تپتان ءِ دل؟ تپتان ءِ دل چو دوت کن، بوتگ چہ بولانا جتا۔ روچے یقیناں آس جنت اے مرد و بندانی لدا۔ آس جتگا مرچی۔ تپتان ءِ دل چو دوت کن، بوتگ چہ بولانا جتا۔ روچے یقیناں آس جنت اے مرد و بندانی لدا۔ بس کن او میران دم بدے اے دل زہیریں نالگاں۔ مرچی چہ بولانا سمین وت لال درنزی شنزگاں۔ لال درنزتن بولانا۔ البتہ من آ روچی گوشتہ، من 25 سال پیسرا گوشتہ، باندا چہ بولانا سمین کہ مرچی بوت۔ باندا چہ بولانا سمین بس کن۔ توار بند بیت استاد عزیز، پدا مایک بجن وتی۔ تپتان ءِ دل چو دوت کنت، چیا دوت کنت؟ ہر دوئیں بہرانی یکیا لوٹیت۔ تپتان ءِ دل چو دوت کنت، بوتگ چہ بولانا جدا۔ روچے یقیناں آس جنت اے مرد و بندانی لدا۔ بس کن او میران دم بدے اے دل زہیریں نالگاں۔ باندا چہ بولانا سمین وت لال درنزی شنزگاں۔ مرچی چہ بولانا سمین وت لال درنزی شنزگاں۔ وشیں دیارے مئے وطن، وش وقت۔ باز وش، منتوار۔ نون سنگتاں، اگہ ہمے اخبار پہ شری سرا شما بگوشیت، چے بیتگ، چونکا من لوٹاں شرتر گوش بداراں، سنگتانی کہ نوک آتکگنت ہم۔ اگہ یہ شعر ٹائپ کتا راہی دیت، ہر جاہ مروچ روچی۔ ہاں، شی لائیو ہے، استاد۔ مرچی چہ بولانا سمین وت لال درنزی شنزگاں۔ ارے عجب پیشگویی من کتا، واللہ 25 سال پیسرا مرچی چہ بولانا چیز بوت۔ ہبر کنے مرچی نا، جی بلو جان، جی بلو جان، شما ہبر آتیت، شما لوٹیت ہمے بارے ہبر کنیت، بگوشیت۔ مرچیگیں حال ہمیش ات کہ مجید بریگیڈ گوں دگہ بازیں سیاسی پارٹے کہ گوں ہم سنت بیتگ انت و بولان ءَ حملہ اش کتہ و سنٹر جیل و دراہیں دگہ بولان ءِ دولتی کارواران ءَ دراہیں ءَ گپتگ و پہ دست اش گپتگ انت و دراہیں راہان ءَ کہ ما بولان ءَ بروئے ہمے دست ارتش آزادی بخش انت و دولت ءَ ہچ راہ روگے نے۔ بس نوں حال ہمیش کہ شہ کوٹہ و ہوائی جہاز شتگ انت و ہمود ترگ انت و بمبارانی ءِ ترس ہست انت و دراہیں جیل، دراہیں ہمے ارتش ءِ دست ءَ انت و ہرچی جیلی بوتہ دراہیں آزات انت۔ و بس ہمے بمبارانی، بمب ءِ جنگ و ٹوپ و جنگ ءِ ترس ہست انت کہ مردم بے گناہیں لوگان و کسانیں چکان ءِ بیران بئیگی ترس انت۔ ہاں، بلوچاں بگوشیت پہ بولان ءَ بچارے، مرچی لوگاں دو مکنے۔ و پدا ہمائی اشاں اخبار چیزے نہ داتگ، چنچو اشان فوجی ہم اسیر کتگ، چنچو مردم اشان گپتگ، اے ہبرش داتہ یا نہ؟ او من درو سنگتاں، تقریباً 40، 45 نفر من دعوت کو، اے شمئے سنگتاں کہ بری بری کام شمئے کوٹیا من درستاں پینگ کتگاں ہنو۔ اگہ ہات ہاں، بگوشش اسلم جان، مرچی لوگاں دو سئے مکنیت، یا جا بنندیت۔ مئے واہگ ہمش انت، بلے آ دوئیں نفر اگہ روم جنہ انت، مئے ہبرا گوش نہ کنن، بلی وتی کارا کنن۔ چو آیاں جنجالی مردم، ما جنجال کت نہ کنیں۔ نہ، مشکل نہ۔ تنہا اگہ اخباری ہست کہ شما زانیت چنچو فوجی مردم اسیر گرگ بیتہ، ہاں، فوجی باز کشگ بیتہ۔ فوجی گوشی باز کشگ بیتہ، انگت دست ارتش آزادی بخش بلوچ انت، دستی نہ داتگ انت و چہ بلوچان چار نفر انت کہ آیانی نام ہم گرگ بوت۔ چار چیشان بیران بوتگ و چہ فوجی باز انت۔ انگت دست ارتش آزادی بخش بلوچان انت و بازین تاتکا انگت جنگ ہست انت، ہلاس نہ انت۔ پدا دیم ءَ بگندے کہ نوکیں ہبر چی ایت۔ جنگ انگت ہست انت، بلے دراہیں بولان ءِ دوربر چہ دراہیں راہاں دست ارتش آزادی بخش بلوچ انت۔ اشاں ہمے مجید بریگیڈ کہ است انت، ہمے سرمچار کہ رونت واپس نیاں، اشاں ہمشانی انت کہ وہدے رونت پدا شان چار کنگ نیت، ہمشان گون انت نا؟ نہ، یکیں مجید نہ انت، سئے چار پارٹ ءَ دراہیں ہم سنت انت و ہور انت، چونکہ اخبار ءَ تا گوشتی، اخبار ءَ گوشتی کہ دراہیں سئے چار پارٹ انت، دراہیں ہم سنت انت و ہور انت، بلے پیسرا او مجید ءِ حساب گوشی ہمائی ءِ نام ءَ شروع بوتہ۔ جانا شان ما ہمیش کتہ کہ شان ہم پالیسی ہمشیں کہ شان روگ ءَ چار کنگش نیست انت۔ تا وتی آخری قطرہ ہم شان جنگ دینت و اوشتنت پہ جنگا۔ شان پالیسی ہمشیں مجید بریگیڈ۔ اے گوشی ما اوشتاتگیں تا آخرا۔ نوں ما وتی ملک ءَ یلہ نہ دیں، ما اوشتاتیں تا آخرا، ما وتی زور ءَ جنیں دگہ ما چہ دستی نہ دئیں۔ پاکستان ءِ دولت ءَ ہچ دسترسی انوں پناہ جاگہ ءَ نے۔ اے منطقہ مزنیں بولان، کسانیں منطقہ ہم نے، درو کوہستگ۔ مزنین، بلے چارکنڈ ءِ دراہیں راہان ءَ ورودی ءَ ارتش آزادی بخش دستا انت۔ دراہیں راہ ءِ جیل والا کہ جیل بوتگاں دراتنت، اے دراہیں پدا ہمودا گناہاں ہور انت و گوں ہمے پارٹ ءَ ہمراہی کناں۔ مہندس، صدا ہست منی؟ بلے جی توار ہست اشکنگ۔ مہندس، سر واتساپ وضعیت من کپی کن حاجی حمید پیج ءَ۔ ما ہما دیر گشت ایر کو، بل من درگہت نہ کناں انستگرام۔ چونکہ بلوچی پیجاں کہ ما ہوریں اکثر ہما مشرقی بلوچستان ءِ پیجان انت، پہک شادی و سرود و شعر ایر کرتہ، ہنچو مرتب پہک پیجاں فعال آں آدم نا۔ اصلاً درگیجگ نباں۔ بلے سر وضعیت واتساپی من ایر ءَ ہمشی کہ من پر شما پیج دیم داتہ، سر ہمے وضعیتی کپی کن۔ ہمے اخبار حاجی حمید و پیج انتی ہم، آدرس پیج انت۔ من سر ہما پیج اشتراک گذاری کو سر واتساپ وت۔ امید انت کہ شما توار اشکتہ و ہمد ببے یا نہ پد کہ یہتے من نہ، کپی نہ باں، تئی صفحہ فقط لا الہ الا اللہ و راجعون نبشتہ، چیزے من نہ گندگاں کہ کپی بہ بی۔ نہ، آدگہ ہمشی کہ شما دو واتساپ منی یے اودک شما۔ گڑا تو لطف کن، اگر لنکے ہست تو لنک پہ من دیم دے، گڑا راحتریں۔ لنکے ہست۔ تو چونکا اشتہ، تو مود چونکا اشتہ، چہ مود پدا کاپی کن دیم دے۔ سر وضعیت واتساپی وت اشتہ۔ من نزاناں چونکا مہندسی نگندی۔ شما کجا واتساپ، بانک واجہ ژیلا؟ تو اگہ عکسی وتی پروفایل سر ایر کنے یا چیزی ایر کنے، کپی نبہ۔ تو تونے اگہ لنک دیم بدے، گڑا مردم تونی کپی ببی۔ انو اگہ واجہ بالاچ پروفایل 10 دانہ عکس ایر کن، طرف و نرور آئی عکسان کپی کت و نکن۔ ہر چیزے کل بلوچ اگہ رسم راہ ہے۔ اگہ لنک تو ایر کنے، چونکا ما اش کپی کنیں، یک واتساپ نمونہ مارا ہما کپیش کنیں، اچھا۔ آ شمئیگاں جی بی واتساپ ہست انت، آ تقریباً چوشیں کہ گناہی تا کاپی کت کنے، شما جی بی حتما ہست انت۔ ارے، اگہ کپی کت کنے، گڑا تو تونے ہم ساعت کپی بکنے یا ہمدا چیا ادا ایر بکنے، چیا کلب ہاؤس یا واتساپ پہ منا یا پہ بالاچ بدے کہ ما ہم ساعت چی کنے، بلے نہ کہ چہ تئی پروفایل عکساں کہ ہر ثانیہ عوض بہ مردم نتونی۔ خب، ما وتی کپی کناں، پد تئی واتساپ پر شما دیم داں۔ او گڑا یہ لنک نہ، گڑا دردوا۔ واجہ پرئی، واجہ امیر، شمئے دست بند انت، چو جا کہ من پہ شما دعوت نامہ دیم the, شما نتوانگ بیائے برزا۔ واجہ بیژن و شما و منصور بیائے سلام علیک کنے، حال احوال کنے، بلوچستان حالان بدئے۔ سلام، جوڑ ڈٹ سلامت و واجوان تمامین۔ لینک من بیک چینل تہ اشتگ، حاجی حمید گمشازئی ءَ شاید من انستا و اشتو بیک چینل تہ۔ من دیوان ءَ دروت دیاں و وشات گوشاں پہکیں سنگتاں۔ ادا ما دست ہم بندیں، پدا ہم ما چیزی نزانیں چی بگوشیں ما۔ بہرحال۔ نہ واجہ پارے، ما لوٹے پگت شما بیا سلامی بدے۔ چیزے بارے ترا زحمت ندیں، اے بارے انچی گزارش و اخباراں یہ دگہ سنگت دیگاں۔ ما لوٹے تی توارا بشکنیں۔ نہ، اے سنگت بہرحال، البت ما یک چیزے زاناں، گوشے مردم کہ کئے برز دری نبی گپے ہم مکن۔ شما یک ہمینچو کہ اے صفحہ آن چاری، برے صفحہ میارجل ہم بچاری، بچا آ چی گوشا۔ نو بلکہ چیزی نوکی مردم سرپدی برسی۔ یعنی مردم نباید سک باز سادگ ببی۔ دقیقاً، تو گندے من پمیشکا ہچ چیئے نکناں، تجزیہ تحلیل نکناں، من فقط گوش داراں۔ چو مردمانے کہ دگرانی شبکہ تبلیغات فقط گوش بکن، پہ جایی نرسی۔ نہ، ما و شما یک راجیں کہ باید ہوشیار ببیں، نہ باید کہ بازی بوریں۔ ما شما 90، 100 سالیں، ما شما را انچو ریپیننت و ہر نیمے تاچینن، اے دیم تاچینن، آ دیم تاچینن، آ دیم۔ مردم جاور ہم بچاری، بچاری دور بر چی بوگا ایں۔ آ بدلی کہ ما شما لوٹیں، آ بدلی اے داب آتک نہ کن۔ آ بدلی چہ مردمانی نیمگ ءَ، نہ چہ تپنگانی چیا۔ اے ہم مردم انت، تو تپنگ مہ بی واجہ پہرے، تو زور مہ بی، چونکہ تو زور ءِ دیم ءَ دریائے۔ تو ہمے جواب من ءَ بدئے۔ ہمے یک سوال سادہ۔ من تئی سر ءَ ظلم و زور بباں گوں تپنگ، تہ تو منی دیم ءَ پد ءَ گوں یک دگہ زور در میائے، چونکہ تو من ءَ ایر جوکینئے۔ تپنگ جند شر انت۔ بلے مردم جاور ءَ بچاری۔ نہ، من اے گپ ءَ بل، شما ہم وتی گپ ءَ دیما بری۔ ہما دپ کہ شما گوشی شر۔ جی، جی، تو واجہ پاری ہر سوال احتیاج نہیں، تو نظر بدے و وتی گپاں ہم بکنے۔ واجہ فہد ہم وتی جواب ءَ وش ارتیزاں۔ آ مردمانی کہ داخل ءَ نشتگن، اے بارے اگہ باز گپ بکنن تو 2 ساعت ٹیم لوٹی۔ جی، نہ، شر، واجہ، شر، ما، شر۔ بالاخرہ چیزی کہ ہست انت، طبق ہمیں اخباران، اشان ہمیں ٹویٹر توکا، ہما ایکس توکا ہست انت، ویڈیو اشان کلیپ پیش داشتہ، بلے ادا دیگہ چوش ہم من نگوشاں کہ ما قبضہ کتگ یا نہ کہ مئی دست ءَ تمامیں بولان، چوشیں ہبرے ہم نہ۔ البتہ حملہ گوشاں کہ ما حملہ کتگ، چیزی جاگہ ہمے پوسٹ کہ اشاں حملہ کتگ، اے وت فدائی گوشنت۔ پدا لہتے ہم گپتگش و وتی دست ءَ بندیگش کتگ۔ دگہ چوش گیشتر چہ ادا اشانی وتی تاکدیمانی کہ ادا دئیگ انت، چوشیں چیز ما نگندگی۔ نہ ترین بی بی، بلے ما واجہ فہد ءَ اے جست ءَ کناں، کسے کہ داخل ءَ انو بلوچستان ءَ ایران ءَ زندگی بکن و لوگ توکا بنندی، اے تہدید ءَ بکن کہ ما آدگہ کشورے کہ گوں ایران ءَ چو دوست انت و ایران ءِ وزیر امور خارجی ہمود انت، شپ و روک ہم یک دوینانی پاد یکیں کوش توکیں، بہرحال بلوچ کجام سردار انت کہ اے جرأت ءَ کنت کہ اے گپا جنت کہ من آ نیمگ ءِ سرکار ءِ مردماں کشنت و ہمودا ایران ءَ بنندی؟ تو وا واجہ فؤاد اے گپا باور کنے؟ من اے جاگہ اے گپ باور کناں کہ شی دیر انت کہ تحویل داتہ، نزدیک از جمعہ خونین، اصلی جمعہ خونین، بہ بعد یک ماہی و بعد اے واجہ وتی آ سرداری تحویل داتہ۔ پانہ آدگہ واجہ ما شما زاہدان ہمودا انت۔ اصلاً انگو باز کم و وتی دولتیانی کار نے، ہما دگہ براتی دولتیانی کاری مبی، کافی انت کہ ایران توکا زندگی بکن۔ تو نی یا دولت پاکستان تہدید بکن و ایران بنندی، جن چوکی ببی؟ یعنی تو اے چیزا باور کت کنے؟ گندے سرپیجی جتا، الان شما بک چینل چنین 10 دانہ چوین دروگ ببندن، ہبر بکنن۔ ہمیں جمہوری اسلامی ہم گوشی مرگ بر آمریکا، بل شپ رو گوں آمریکا مذاکرہ کو۔ او مسکتی رادا گوں جمہوری آمریکا مذاکرہ کو۔ اے گپ شما متین، اے گپ ہست۔ مردم اینکہ سادہ مبی، شان 100 درصد۔ مردم چون سادہ مبی نا۔ نہ، 100 درصد ما اش قبول نہ کنیں، بلے 50 50 ما امکان دئیں کہ 50 50 نہ، تو دو آں چہ اے غربیانی، آمریکا وہدے کہ بازی چو مردم باور۔ وتی جندے ہبر ایشی دستان نہ، چونکو بیتگاں۔ یک پیجے کہ یکے اڈ کتگ۔ بہرحال جنگاں ہستن دیگہ، یک نیمگے آ گیش انت۔ انی ادا میارجل بچار، میارجل و تو زانگ کئی۔ برو میارجل بچار چی نوشتہ، چی گوشی؟ میارجل من نزانم کئی۔ واجہ پارئی ہمدا لنکی پہ من دیم they, یعنی چہ من دیر انت تانکہ دنبالی نکنگا، من چارت، بلے پہ من دگہ میار جلی آتک۔ اے بارے من چیزی نہ میارجل مارا نیست۔ اصلی میارجل مارا نیست واجہ پارئی۔ اگہ تو لنک واتساپی کلاب ہاؤس ناتن کنئے، ایر کن، ما ہمود لنک رو زوریں۔ ہما واتساپی۔ ادا تئی باک چینل کلاب ہاؤس نا۔ واجہ، اے اخبار ما چہ زرمبش بلوچی ءَ گپتہ کہ ٹی وی ءَ ما چیا شنگ و تالانی کن۔ اخبار ما شمئے پکا ایں، و بولان گپتہ، بولان و کامل تہ اختیار شی و بر ہما منکری ہما بلا نسبت واجہ ہم لہتے باور نہ کناں۔ شی ہما گپ ایں گوشتی بر منکری ہم لعنت، شی و ما شما ادا تہ بلوچستان ایں، دور نہ ایں، شی ما شما نہ زا واجہ کہ مثال تہ آ ملکان ایں، ما شما زودتر سہی بیں۔ ما شما حاضر پہ یک مردم زنگ بجنیں، ما شما حال توانیں بگریں۔ بولان و ہمے بلوچستان ءِ خاک ایں، یکے فرقی و نی۔ شی و ما شما دلجمیں کہ شان گپتا، بلے باریں مقاومتش تا چہ حدی بی، شان توانن یا نہ۔ شان حتی پولیسان ویل کرتہ، تعہدش گپتہ و ویلش کرتہ۔ شان اینکہ مدارا کرتہ۔ شان ہم سئے شاخیں، سئے گردان ایں۔ شوخی گپ مردم نہ انت۔ پد شان نزیک 1000 و خورد زندانی کہ شان آزاد کرتہ، ایشان ہم ہمراہ انت۔ پد اے سئے گردان بغیر مجید برگیڈ گردان شاخ نظامی، سئے گردان دگہ شان گوں، وگرنہ بولان پچو زوزوت ہما ساعت ایر نہ نست، دوشی شان حساب شدہ، آ جان فدائیان کہ رپتن، کہ گزرش پاٹیں، و 20 ایز بازرسی کہ شان گپتہ۔ یا لحظے واجہ، یا لحظے۔ واجہ پاری تو بچا میارجل کہ من درگی کہ دو سئے دانہ چمی عکسانی زندانگاں ایر کتگ ات مردمانی۔ ہمشیں کہ من بک چینل ءَ ایر کو انو شما بچارے بارے ہمے میارجل انت، چو سئے دانہ میارجل کیتیں کہ من سلام و درود، اجازہ ہبر کنیں؟ 100 درصد واجہ، گپ کن۔ سلام علیکم استادان بزرگوار، سرا و چیرا۔ اے برنامہ یک شان اجرا کو قرار نہ ہو کہ کلا منطقہ بولان در اختیار بگرنت، منند اودا۔ شان اے وہد یہتے قدرت وتش پیش داشت کہ ما ارتش پاکستان یعنی پروشتہ بے۔ و ارتش پاکستان بے حیال ات کہ اودا چندین زاگ مہمات مہم ہست ات۔ شہ ہما دوشی ساعت 10 آ زاگ مہماتان گریں۔ ارتوس چی کہ زاگ مہماتان منفجر مبے، مہمات چہ کلن کشن درہ کنیں۔ تہ مروچی کہ ای اتفاق کپتہ، تمی لحظہ ساعت 9:30، من گو 9:30، 6:30، اوک مغرب بو، شان پاسہ ایر کوہ بیای پوجے، بلے کوہ لمبینے راہ شش بستہ۔ یعنی مہماتان در کنیں، سرمچاران، ارا منطقہ تخلیہ کنیں ترند۔ و زندانی ہم نزانگ چون کہ بوتہ، ننوشتش کلا۔ مو دو سے نفر تلفنی ہبر کرتہ بوتہ۔ بعد مرز ایران ہم کلا آشوبتہ و ہر دیم راہش بستہ۔ من ترسن کہ اے زندانی بیاین اے طرف ایران کہ آزادش کرتہ۔ سر ہر کیلومتر یک ماشینی وہد گوسائنتہ، ارے میرجاوے بگر تا شمسر منطقہ دیم اضطراری، اضطراری اعلام کرتہ۔ منتوار۔ آ واجہ پارے انچو نوشتہ گوشی، میارجل به دنبال افزایش درگیری‌های جبهه آزادی بخش بلوچ نظامیان پاکستانی جتای جنگی ارتش پاکستان برقرار، شہر کوئٹہ سرا پرواز کنگا۔ جی ہو، ما ہم تا ہمدا ونتا استاد اسلم۔ تا ہمے جاہ ما ونتا کہ ہمے بالگرد ہمے شتگ انت و بولان ءِ سرا ترگ ءَ انت، ہمے بمباری ءِ ترس ہست ءَ سک بازیں۔ نہ، بلے یا چیزے دگہ ہم ادا شما توجہ بکنی کہ اے سک، اے مثلاً اے میارجل پہ بلوچاں اڈ بوتہ، پہ بلوچاں اڈ بوتہ۔ و چیچو چاپ نازینک جنگے۔ اے یک چیزے لوٹی بگوشی دگہ نہ۔ یک چیزے لوٹی بگوشی کہ انچو گل و شادمانی کنگ انت، اے داب بئیگ انت، زن ایشان دوست بی کہ بہرحال سرمچاراں بیا یک جاہے را بگرن۔ ایشان و دوست نبی، بلے تو چہ ہما اول دا آخر کہ ہرچی کلی، چہ داب مثلاً چی لوٹی بگوشی مردمانا؟ سلامت بے۔ من بچہ یک چیزے شمارا یک چیزے گوشاں، من پیرمردے آں، بلکہ ہم چیزے من مزانم، من رد بباں، بلے مردم مسائل سیاسی ءَ صرف ہما خبری کہ کئیتیں، ہما خبر ءَ نہ اشکن۔ چاری کہ ایدگراں ای خبری بارہ چی گوشن، دشمن چی گوشی، دوست چی گوشی، آدگہ چی گوشی، آدگہ چی گوشی۔ پد چنشاں یک چیزی درگیجی، چاری بارے کہ راستیں گپ چی۔ چہ مثلاً ہمیں راست کہ گپ کہ بو، شما با چہ داب توانی چی در بیاری؟ راست کہ گپ، بولان گپ۔ شما کش پہ کش ایر بکنی۔ نی خداوند ما و شما را وت نجات بدہ، ما شما بلوچان۔ بچہ مگراز دو دپ ہے۔ مگراز وہدے گدا چنی دو دپی ہے۔ داں ای دوئیں دپاں ہماہنگ کار مکنن، گدا چت کت نکنن۔ دگہ من رواں جہلا۔ وش سلامت بی۔ واجہ ابراہیم باز وش اتکے، من ترا مودراتور کو، بچار مئے شمئے سنگتاں اگاں اتکا، ما بازینے پینگ کتگ، بالای 40، 45 نفر دعوت کن برزا۔ واجہ بالاچ بلکہ مشغول ایں ضبط کنگا۔ واجہ بالاچ لائیو ءَ ہنو جہلا دیم دئیں کہ ضبط مکن۔ اگہ واجہاں گپی ہبری کن، رندا کہ شعر و شاعری بی ضبط کن۔